مان ڪڏهن سوچيو به نه هو ته صبر جو صلو ايڏو خوبصورت به ٿي سگهي ٿو جو بدلي ۾ صلو ڏيڻ وارو ئي ملي ويندو. مون کي ته ڪڏهن اهڙو ڪو گمان ئي نه هو جو منهنجو سڀ ڪجهه کسجي ڪري به مون کي سڀ ڪجهه ملي وڃڻو آهي. عجيب ڳجهارت آهي هيء زندگي. ڪڏهن کٽي ڪري انسان هارائجي ويندو آ ته ڪڏهن هارائجي ڪري کٽي ويندو آ. مون کي لڳندو هو ته کٽڻ جو مطلب پنهنجي من پسند شيء جو حاصل ڪرڻ ئي هوندو آهي. پر هاڻ سمجهه آئي ته پنهنجي من پسند شيء ئي هارائجي ڪري الله کي حاصل ڪرڻ ئي اصلي جيت هوندي آهي. تڏهن ته هر جيت پرسڪون ناهي هوندي ۽ هر هار بي سڪون ناهي هوندي. پر اها ڳالهه سمجهڻ ۾ ڏاڍي دير لڳي ته الله جي محبت کان سوا هر محبت آزمائش آهي. هن جي محبت کان سوا هر محبت بس خود غرضي آهي. هتي سوديبازي هلندي آهي. هتي جذبات جي منهن مانگي قيمت هڻي ويندي آهي ۽ اهي ماڻهو انهن قيمتن تي وڪڻجندا آهن. جنهن سڀ کان وڏي قيمت لڳائي، محبت ان جي ٿي وئي. ۽ اتي مون جهڙا ڪجهه جن کي دنيا جي رنگ ۾ رڱجڻ نه ٿو اچي، انهن جي جهولي سدائين خالي رهجي ويندي آهي. پر اها خبر اٿو، الله جهولي ڪڏهن خالي ڪندو آهي؟ جڏهن هو چاهيندو آهي ته هي بندو پنهنجي اها خالي جهولي ڀرڻ جي لگن جستجو، محبت توکي منهنجي سجدن، قرآن جي تلاوت ڏي ڇڪي اچي ۽ جڏهن مان اهو سوچيندي آهيان ته منهنجو دل مون کان راضي ٿي ويندو آهي ڇو ته ڀريل غافل جهوليء کان الله کي ياد ڪرڻ واري خالي جهولي ڪئي گنا بهتر آهي. جيڪو الله کي ياد ڪندو آهي پوء هن کي دنيا ياد رکندي آهي. اڄ مان جنهن مقام تي آهيان اتي صرف و صرف منهنجو الله آهي ۽ پوء ان کان وڌيڪ فتح ڪهڙي ٿي سگهي ٿي جو سڀني کي هارائي ڪري مان الله کي کٽي ورتو. هاڻ هار منهنجي مقدر جو حصو ناهي رهي ڇو ته انهي هار جي بدلي ۾ مون کي رب جا سجدا مليا.